بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں راجن پور دی خاص ٻکری۔ اے تقریباً 3 مہینے دی ڳبھݨ ہے۔ جیڑھی وی ساݙے بھرا دوست ٻکری گھنݨی ہووے تاں او ساݙے نال رابطہ کر سڳدے۔ ساݙا نمبر ڈسکرپشن وچ موجود ہوسی۔ تہاکوں ٻکری ݙکھینے ہیں تے تساں ٻکری پسند کرو۔ جی تاں دوستو، اے ہے او ٻکری جیڑھی میں ہݨ تہاکوں ݙسیندا پیاں وی، سفید ٻکری، خاص راجن پور دی ٻکری ہے۔ تے اے تریجھا وارا پیٹ اچ پاتی کھڑی ہے ٻکری، ݙو وارے ویائی ہوئی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ کہیں وی ساݙے بھرا دوست کوں اگر اے ٻکری پسند آندی ہے تاں او ساݙے نال رابطہ کریسی۔ اے تہاکوں ݙکھا ݙینے مزید وی۔ ایندے تھݨ۔ کہیں وی بھرا کوں پسند آندی ہے تاں ساݙے نال رابطہ کریسو، ساݙا نمبر ڈسکرپشن وچ موجود ہوسی۔ تے انشاءاللہ اچھے ریٹ نال ملسی۔ 3 مہینے دی ڳبھݨ ہے، تریجھا وارا ہے ایندا۔ مالک ایں ٻکری دا منگدا کھڑے 60,000 روپیہ۔ اگر توں کوئی بھرا رابطہ کریندے تو انشاءاللہ اوندے نال مزید وی اگر گنجائش ہوسی تاں کر ݙیسوں۔ اے ݙندے ہی تہاکوں ݙکھینے ہیں، ݙندے ݙیکھو چا۔ اے بس ٹھیک ہے۔ ماشاءاللہ، پیاری ٻکری ہے۔